أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. صدق الله العظيم. مروچی 21 ذی القعدہ 1444 بمطابق 11 جون 2023 ایں۔ اے مئے سورہ بقرہ دومی درس ایں۔ گزشتہ درس ما شما ونت کہ اللہ پاک فرمائنت، الف لام میم، اے کتاب توکا ہچ شک و شبہ گنجائش نیست۔ اے کتاب متقی مردمانا، ترسوکی مردمانا راہ پیش داریت۔ متقی مردم ہما کہ ایمان آورتا بالغیب، غیب چیزاں، ندیستگیں چیزانی سرا ایمان کاریت اور وتی نمازا قائم داریت اور آ روزی کہ ما داتا آئی خرچ کنتیں۔ اور ہما کہ ایمان کاری آ چیزی کہ تئی سرا نازل بوتا اور آ چیزی کہ ترا چی پیسر نازل بوتا اور آخرت سرا نہ یقین انت۔ اے ہمے مردماں کہ وتی رب ءِ نیمگا چہ ہدایت سرا انت، اے ہمے مردماں کہ مراد ءَ سر بنت و کامیاب باں۔ اے جو مروچیگیں درسیں، ایشی توکا اللہ پاک منافق و مومن و کافرانی فرق ءَ بیان فرمائنی۔ تو بچار کہ صحیح ایمان والا کجام ایں، منافق کے ہیں اور کافر کے ہیں۔ ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين۔ اور مردمانی توکا چیزی مردم ہما کہ گوشاں ما ایمان آورتا اللہ ءِ سرا و قیامت ءِ روچ ءِ سرا، بلے ہرگز آ ایمان نیاورتا۔ مچی انچیں مردم کہ آ ایمان ءِ وتی اسلام ءِ اقرار کنت اور گوشی کہ من ایمان آورتا، من اسلام آورتا، من ایمان قبول کتا، منا اللہ ءِ سرا، اللہ ءَ را من منی اور من قیامت ءِ روچا را منی۔ او فوراً ترا چیشی، آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت۔ ڈائریکٹ ترا ہمے ایمان ءَ سنائینیت۔ اور بالکل ترا گوشیت کہ من وا سجیں چیزاں من۔ تو اللہ پاک وت اشانی گپا جنگا انت، تو وت اشانا جواب دیگا انت۔ ومن الناس، ہستے چیزی مردم، من یقول آمنا باللہ، کہ گوشن ما ایمان آورتا اللہ ءِ سرا، وبالیوم الآخر، آخرت روچے سرا، وما هم بمؤمنین، بلے حقیقت اشیں کہ اشاں ایمان نیاورتا۔ یخادعون اللہ والذین آمنوا، اے دھوکہ دیگ لوٹاں اللہ را، دغابازی کناں اللہ ءِ گوما اور ایمان والہانی گوما۔ وما يخدعون إلا أنفسهم وما يشعرون۔ در اصل ءَ اے دغا نہ دیاں بلے وتی جندارا، اے دھوکہ نہ دیگاں بلے وتی جندارا، وتی جند و وتی نفسارا، وتی ساہارا دھوکہ دیگاں، وتارا دھوکہ دیگا انت، بلے اشانا شعور نیست۔ اے بے شعور انت، چیا کہ انسان وقتی کہ آئی عقل جنگ بی، گڑا آرا تو ہرچی پرمائے، ہرچی گوشے، آ ہما وڑ کا گوشے شر کنگا۔ کل حزب بما لديهم فرحون۔ آئی ابرے گنے ذہنا یک چیزی تو دا، آئی مطلب اشیں کہ ذہن سازی بوت، بس آ گوشی ما ہمدا شر ہوں اور ہمدا ما برحق ہوں، ہمدا ما حق راہ ہوں، ہمدا ما حق کے سرا ہوں۔ تو اللہ پاک فرمائنی، در اصل اے دھوکہ دیگ لوٹاں اللہ را اور ایمان والہانا، بلے حقیقت اشیں کہ وتار دھوکہ دیگا۔ چہ ترا منا گوشی ما مسلمان آں، ما و اللہ را مناں، ما زاناں کجام روچا بت سجدہ کناں، ما وا مطلب لا الہ الا اللہ منوکاں، ما زن کجام روچا مطلب اشی کہ ما دگہ مطلب اشی کہ بھگوان آورتا یا کہ ما دگہ بھگوان پوجا کنگا ایں؟ ما کجام روچا سنگ پوجا کنگا ایں؟ بس ترا ہمے گپا گوشی۔ ما بھی اللہ ناما گراں، ما بھی سبحان اللہ گوشاں، ما بھی ذکر کناں، ما بھی مطلب اشیں کہ اللہ مطلب اشیں کہ یاد آیاں، ترا ہمے گپا جنت۔ تو اللہ پاک وت اشانی علاج فرمائنگا انت، وت اشانی جواب دیگا انت، وت اشانا سمجھائنگا انت۔ اللہ پاک فرمانی، نا تو وتار دھوکہ دیگا ئے، تو در حقیقت وتی جندار وت دھوکہ دیگا ئے۔ فی قلوبهم مرض فزادهم الله مرضا۔ اشانی دل بیمار انت، پدا بڑائینگ بو اشانی بیماری، اللہ اشانی بیماری را گیش کت و بڑائینت۔ فی قلوبهم مرض فزادهم الله مرضا۔ اشانی دلانی توکا بیماری ات، اشانی دل مریض انت، اشانی دل سیاہ انت، اشانی دل بیمار انت، اشانی دل ناکارہ انت۔ اور ہمے پیما اللہ پاک فرمانی، اشانی بیماری را من اللہ گیشتر بڑائینت۔ چہ تو اللہ را ناراض کنے، گڑا صاف ظاہریں ہما بیماری بڑان بیت۔ تو اللہ پاک اشانی ہمے بیماری را گیش کو۔ ولهم عذاب أليم، ولهم عذاب أليم بما كانوا يكذبون۔ اشانی واسطہ عذاب دردناکین انت، دردناک عذاب اشانی واسطہ، پمی واسطہ کہ دروگیں گپ جننت۔ اے زاناں کہ ما غلط آں، اے زاناں کہ ما رانگ آں، اے زاناں کہ ما برگشتن، ما مطلب اشیں کہ غلطیں راہ سرایاں، لیکن دلش بیماریں۔ وتی ہما بیماری وجہ چی، وتی ہما مطلب اشیں کہ چونکہ پت و پیرکی دینی، چونکہ مطلب اشیں کہ گونڈوئی چہ ہمائی توکاں روت و کہ پوری خاندان ہمودا ربط انت و مربوط انت، یعنی وت موت ہمگرنچاں۔ نو پمی واسطہ زانت کہ ما غلط اوں، بلے اشی چی باوجود اللہ پاک فرمانی، اشی دل بیماریں، ای وتار دراصل دھوکہ دیگائیں، ای اللہ را مومنان دھوکہ نہ دیگائیں، ای وتار دھوکہ دیگائیں۔ تو صاف ظاہر یک مردمی کہ وتار دھوکہ داں، تو آئی واسطہ وتی واسطہ نقصان انت، آئی واسطہ وتی جندے واسطہ خرابی انت۔ وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ۔ وقتی کہ اشانا گوشگ بی، شریں گڑا فساد مکنت، زمین سرا فساد ممچارینت، فساد مکنت۔ گوشن کہ ما و اصلاح کنوکا، ما کدی فساد کنا؟ ما کجام روچی فساد کتا؟ ما کجام روچی زنا ڈاکہ زنی کتا، دزی کتا؟ ما کجا لوگان دور کتا؟ ما کجام روچی زنا یکے را مشت و مکنڈی کتا؟ ما و فسادی نیاں۔ دو مردم مڑی ما صلاح کناں، ما و ہر کسا را شریں گپ سوج دیاں، ما کجام روچا زنا فساد کتا؟ ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون۔ خبردار بزانے گپا، آگاہ ببے گپا، بسمجھے گپا کہ ای درو مفسدیں مردم، ای درو فسادیاں، لیکن اشانا وتی فساد وت شعور نیست، ای وتی فساد وت شعور نی، اشانا وت زانگ نیست۔ ای وتی چیزے جندار مطلب اشی کہ نہ سمجھگا انت کہ فساد چیار گوشنت۔ ای صرف ہمیں سمجھن کہ فساد ہمیشی کہ یکے لوگا دور مکان، یکے چیزی پچ مگر، یکے ار تپنگ سرا مدارو، یکے ار مطلب اشی کہ شہمات و مشت مکنو۔ بس ای ہمیں سمجھن کہ فساد ہمیں چیزاں کہ ای کارن کرے گڑا فساد ہے۔ خون ریزی کنے فساد ہے۔ باقی اشی کہ اشانا مطلب اشی کہ صحیح معنی فساد جندی سمجھا نیا گیا۔ حالانکہ ہمیشانی وجہ چی فساد برپا انت۔ چیا وت موتا کینہ، حسد، ضد، حب جاہ، حب مال، دنیا محبت، سمجھتے نا، یکی دومی گوما ضد و حسد و کینگ، نفاق، سمجھتے نا، ای چیاں ہمیشانی وجہ چی تو فساد پیدا بیت۔ ہمیشانی وجہ چی تو انسان توکا خون ریزی پیداک بیت۔ ہمے چیزے وجہ چی مطلب اشیں کہ مشکلات بنت۔ بس اے ہمے سمجھاں کہ فساد صرف ہمے چیزے نام ہے کہ قتل و غارت گری مہ بی، دزی و دھوکہ، فریب و اغوا اور ہمے چیز مہ باں، بس باقی تو ہرچی کنے روا انت۔ بلے ہما چیز کہ آنی وجہ چی انسان اخلاق کپیت، مثلاً نفاق ایں، کینہ ایں، حسد ایں، اور وت مہ وتا مطلب اشیں کہ انسان یکی دومیارا ایر جنگ و تنقید انت، اور مطلب اشیں کہ انچی چیز کہ آئیے قانونانی پروشگ انت، اور یکی دومی بے احترامی وغیرہ، کہ اے چیزانی وجہ چی انسان سرا فساد کپنت۔ چیا قانون ہر تو انسان بنائینیت۔ وقتی کہ انسان وت قانون درگت بنائینی، قانون حفاظت نگاں، قانون پروشی یا کہ بد اخلاقی کار کنت، تو ایشی ذریعہ چی پد صاف ظاہر فساد پیداک بیت۔ تو وقتی کہ فساد پیداک بیت تو دنیا توکا ہمے پیم بی، خون ریزی بیت، مرض بڑھتا گیا، جوں جوں دوا کی، ہمے پیما دنیا توکا تباہی کیت۔ تو مروچی بچار تعلیم و تعلم گاؤں گاؤں، مطلب اشی کہ میتگ میتگ اسکول سر انت، سمجھتے نا؟ اور ہر جاگہ مطلب چچو مطلب تھانہ استاں اور کچہری استاں، چچو مطلب اشی کہ فورس کار آئینت، چچو دنیا توکا مطلب خرچہ بوگا ایں دفاع سرا، چیزانی سرا، بلے تو بچار امن قائم نہ بوگا ایں۔ ایشی ءَ چہ باوجود مطلب اشیں کہ روزمرہ واقعات پیش آگا۔ چی واسطہ انچو مطلب اشیں کہ صحابہ کرامانی دورا چچو تھانہ بوتگا، چچو باریں کہ اے وڑا گشت بوتگ و چچو اے وڑی نظام بوتگ کہ آ مطلب اے کارانی واسطہ بوتگ۔ اے بلاں حضرت ابوبکر صدیق کے جو 2 سال دورا باریں چچو تھانہ و چچو پولیس بوتگ۔ حضرت عمر دور تھانہ چچو بوتگ۔ تو لیکن آ مردم انچو بوتگاں کہ کدی شکایت ءِ موقع نہ بوتا۔ چیا انسان وتا چی اگر قانون دان بی، وتا چی اگر خدا ترس بی، وتی توکا انصاف بی، وتی توکا حق حقوق ءِ پرواداری بی، گڑا پدا دومی حقوق ءَ سمجھی۔ اور دگرار تکلیف نہ دنت، دگرار نقصے توکا نیاری، دگرار پریشان نہ کن، دگرار کوئی وجہ چیا پریشان نہ کن۔ لیکن وقتے کہ اے چیز نہ بی تو صاف ظاہر ہے۔ پولیس چچو مردم داری، فورس چچو مردم آرا داری، چچو کا گندی۔ ظاہر ہے کہ چچو لوگ پہ لوگ بوت نہ کن۔ تو حالات ہمیں بن، جب تک انسان توکا خوف خدا مبی، جب تک انسان توکا وت انسانیت مبی، یعنی باز مشکلات بیت۔ پدا قانون ہما وڑیں کہ سیرین ءِ واسطہ سیرین ءِ وڑا، غریب ءِ واسطہ غریب ءِ وڑا۔ اودا کہ زر ریچی قانون چینج باں، اودا کہ زر دیگ بی، اودا سب کچھ چینج بی، تو صاف ظاہر۔ سیریں مردم، مالداریں مردم، پیسہ والا مردم چون قانون نہ پروشی؟ بالکل پروشیتی۔ چیا قانون آئی و ہما لونڈی جوڑ بی۔ تو اے وڑا انسان دنیا توکا یعنی ترقی کت نہ کنت۔ تو پمیشا اللہ پاک فرمائنگائیں، فساد والا کار مکنت، کینہ، بغض، عداوت مدارت، یکی دومی گوما نفرت مکنت، نفاق مکنت، منافقت مکنت۔ اے چیزاں چی فساد پیلیت۔ وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، وقتی کہ اشانا گوشگ بی ایمان بیارے انچو کہ آ مردم ایمان آورتا، یعنی صحابہ کرام۔ اے منافقانی اللہ پاک بارہا گپائیں۔ وقتی کہ اشانا گوشگ بی شر ایں، شما گوشے کہ ما فسادی نیاں، ما مصلحیں مردماں، ما اصلاح کنوکیں مردماں، گڑا شما ایمان بیارے انچو کہ صحابہ ایمان آورتا۔ ہمانی پیم بہ بیں، انچو کہ آ اللہ رسول دیما چون دیوانہ انت۔ واجہ مطلب اشیں کہ گپانی گوشداروکاں، عمل کنوکاں، آنی قول و فعل یکاں، تضاد نہیں آنی توکا۔ ہرچی اللہ رسول فرمانی ہما وڑ کننت۔ مال جانا وتی درو قربان کنگاں، شما ہمانی وڑ بکنے، ہمانی پیما وتی ایمانا مکمل بکنے۔ ہمانی پیما مطلب اشی کہ رنگ بزورت، ہمانی راہ و رہبند بروت، ہمانی طریقہ مطابق ببیت۔ قالوا انؤمن کما آمن السفہاء۔ گڑا جواب دیں، آیا ما ایمان بیاراں چو کہ اے بے عقل ایمان آورتا؟ اے بے عقلی مردم، ما اشانی وڑا ایمان بیاراں؟ چونیا بے عقلاں کہ نہ مال پرواہ، نہ جان پرواہ، نہ سردی، نہ گرمی۔ ہر وقت ءَ بس ہما تن تیار ءَ، ہما تن گوش انت۔ لبیک، لبیک ءَ سوا دگہ ہچ نہ کنت، ما چو چو کناں۔ ایشاں وتی وت نہ پہ وتا مال اشتا، نہ پہ وتا چک اشتا، نہ پہ وتا مطلب ایشی کہ زمین اشتا، نہ جائیداد اشتا، وتی سب کچھ داتگ انت۔ اے و بے عقلاں، گوشی من ایشانی وڑ چو کناں۔ تو اللہ پاک ءَ پدا جواب دات، الا انهم هم السفهاء ولكن لا يعلمون۔ خبردار، سہی ببے، آگاہ ببت کہ اے وت بے وقوفاں بلے نزاننت، اے وت بے عقلاں بلے نزاننت۔ ایشانی جند وت بیوقوف انت، بلے وتی بیوقوفی ءَ وت نزانت۔ آ مرد کہ اللہ ءِ رسول ءِ گپ ءِ سرا انت، آ مردم کہ اللہ و اللہ ءِ رسول ءِ حکم ءِ سرا انت، آ کہ گپ زوروک انت، اطاعت کنوک انت، فرمانبردار انت، تو آنا بے عقل پمیشا قرار دی کہ آ پہ وتا ہچ نہ دار، ہرچی بس خرچ کنا، ہرچی گوشگ بی ہما وڑ کنا۔ تو پمیشا عقل مندی کہ تو مال بھی سنبھالے، جان بھی سنبھالے، وتی چک و اولاد بھی سنبھالے، وتی جائیداد بھی سنبھالے، اور بس صرف یعنی برائے نام گونے گون کہ بزاں کہ ما عقل مندی ہوں کہ ما وتی حفاظت کنگا ہوں۔ ترا ہمینچو سمجھ کیار نہ کن کہ اصل بیوقوف تو وتے، اصل احمق تو وتے، اور تو آنا مطلب وتی وڑ سمجھے۔ تو اللہ پاک فرمانی، خبردار، اے مردمانی جند وت بیوقوف ہے، یعنی منافق، بلے اے گپائی نزانگا انت۔ ایشانی کار چی، کردار چی؟ دو دیمی آدینک انت۔ تئیاں منیاں دوئیناں، ایشی دیما تئی، آئی دیما ایشی انت، ہمے پیم یعنی زندگی گوازینگ۔ ادا کہ چی ما شمے گوں درو چی ما شمے گوں مانی ہو نا۔ سمجھتے نا؟ ما اشکا ادا گونا گوں حقیقت ما شمے گوں۔ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا۔ وقتی کہ ملاقات کناں گوں مسلمانانی گوما، ایمان والانی گوما، گوشاں کہ ما ایمان آورتا، گوشاں کہ ما بھی ایمان داراں، قالوا آمنا۔ وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ وقتی کہ وتی شیاطینانی گوما خلوت کناں، تنہا بانی گوما یا جاگہ بانی گوما آنی دیوان و مجلس بنت، وقتی کہ گوں آہاں یک جاگہ باں اوار بنت، گوشن کہ ما و گوں شما ہاں، ما و شمے مردماں، ما شمے پارٹی گن، ما گوں شما ہاں۔ انما نحن مستهزئون، بے شک کہ ما مسکرا گرداں، مذاق اڑائینگایاں، ما وانی گما ہنسی مذاق کنگایاں، ما و مسکرا کنوکاں۔ حقیقت ما آنی گما و نیاں، حقیقت ما شمے مردماں۔ حقیقت ما اودا صرف پہ جاسوسی گوناں، وتی بچارینگے واسطہ گوناں، تاکہ مئے چک مک حفاظت بباں، تاکہ کسی مطلب مگوشی کہ ای کافراں، تاکہ مطلب اشی کہ ما محفوظ بباں، حفاظت بباں۔ حقیقت مئے دل گوں شمایاں، حقیقت ٹیمبا ما شمے گاں، مصیبت ٹیمبا ما شمے گاں۔ ہر وقت یعنی مئے دل گوں شما انت، بس آنی گوں انچو ما گون انگو۔ تو اللہ پاک فرمائنگا انت، ای گوشاں کہ ما آہانا مذاق اڑائنگا انت، آنی مسکرہ بازی کنگا انت۔ تو اللہ پاک پدا جواب فرمائنت، اللہ یستہزئ بہم ویمدہم فی طغیانہم یعمہون۔ اللہ اشانی مذاق کنگا انت، اللہ اشانی گوں مسکرا کنگا انت، اللہ اشانی ہنسی کنگا انت، اللہ گوں اشاں مذاق انت، اللہ اشانی گوما مطلب اشی کہ استہزاء کنگا انت اور اشانا ترقی دیگا انت سرکشی توکا، اشانی سرکشی گیش کنگا انت، اشانا ڈیل دیگا انت ترقی توکا، موقع دیگا انت، مہلت دیگا انت، وقت دیگا انت، بلے ترقی توکا، سرکشی توکا ترقی کننت۔ بلے سرکشی توکا دیما بڑنت۔ بلی دیمترا دگہ مزنیں حرکتی نیمگا رونت، بلی ای سرکشی کننت۔ وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ، اور ای بالکل عقلا چی کور انت، عقل کے اندھے، عقلا چی کور، یعنی وتارا گپچلا گیجینگا ہیں اور نزان کہ ما بیوقوفی ہوں۔ اور دو دیما گونے گو نزان ما بیوقوفی ہوں۔ دو رنگی چھوڑ کے یک رنگ ہو جا، یا سراسر موم ہو یا سنگ ہو جا۔ در برابر ہمچو گوسفند سلیم، در برابر ہمچو گوسفند سلیم، در قفا ہمچو شیر مردم در۔ یعنی گون تو گون توکش بس، ای وانچی بے ضرریں پسی و گوسفند سلیمی، ای و بے ضرریں پسی۔ اگر نان ایر ببن، پرزونک نانا پر ببی، ای انچیں پسی کہ نان تک دپ نہ جن۔ ای کدی بھی چیزی نقصان نہ دان، نہ کہ یک چیزی مارا تکلیف دن، نہ۔ دیما و ہمیں وڑی، لیکن باپشتا کہ رو، چو ہما درندیں خونخواریں پلنگے پیما بی۔ انچو چو شیرے وڑا بی، انچو خونخواریں شیر بی، ہمیں پیم بی۔ در قفا ہمچو شیر مردم در، یعنی ای وڑیں مردم اللہ پناہ بدن، تئی گما گون بی بی، حقیقت تئی نہیں۔ تئی گما گون حقیقت جاسوسی، گون تئی گما حقیقت تئی انڈال بریا گون، ترا ولگوچ کنگا گون، ترا نقصان دیگا گون، بظاہر تو گلے کہ منی ای چمائیں، گڑا ای باز خطرناک ہیں۔ ای وڑی مردم، مردمارا ہوشاری نہیں بی، مردمارا دگہ نقصان سکیں بلائیں بلائیں داں آپی سنگن سرو کن۔ جب تک تئی مردم مخلص مبن تئی گوما، اخلاص تئی گوما مبن، تو کدی ترقی نہ کنے، یاد بدار۔ تو ہمیں واسطہ اللہ پاکا یعنی اعلان کت کہ ایمان بیارے، انچو کہ صحابہ ایمان آورتا، مخلص ببے چو صحابانی وڑا، دین دوست ببے چو صحابانی وڑا، اللہ دوست ببے چو صحابانی وڑا، نبی دوست ببے چو صحابانی وڑا۔ وتارا مطلب بالکل اخلاص اور مخلص بکنے چو صحابانی وڑا۔ ایشاں گو نا، آنی وڑا ما چون کنا، و بے عقلاں۔ آ ہر چیزا تو بچار وتی بلائیں باغا بدے۔ حضرت ابو طلحہ وقتی کہ لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اشکو، یا رسول اللہ، اللہ گوشی دوستی چیزا تک نہ دیے تو نیکی اعلیٰ برزیں سطح سر نہ بے۔ منی باغ چونیں شوقیں باغے، مسجدا چی قریبے۔ ہر روچ یا رسول اللہ تو ای باغے توکا کائے، تئی قدم کپاں چچو منی دل وش بی، اور تو کائے من چچو خوش بی، بلے منا ای دوستریں چہ ہر چیزا چی، وتی مالا چی، وتی سجیں جائیداداں چی۔ اللہ پاک چو گوشگائیں، لہذا من وتی باغا صدقہ کنگ لوٹوں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، وتی ناکوزتکانی سر صدقہ ای کن، وتی قومے توکا صدقہ ای کن۔ تاکہ آئندہ مطلب اشیں کہ شتر بی بی، آسانی تر بی بی، وت موتا روا بی، باغ پد تئی نبی، بلے خیر تئی چونکہ ناکوزتکاں تئی واسطہ بزن چو درآمد نبی۔ تو واجہ فرمائیں گڑا وتی غریبی ناکوزتکانی سر صدقہ ای کن۔ بالکل ای صدقہ کو۔ نوں ایشاں گو یو چوشیں مردماں وتی جندے رستگیں قیمتی شیرکنیں آپ، بز بزیں باغ، چونیں شوداریں باغ، ایشی مردم پہ یک آیتے دیما داں، یو شریں بے عقل۔ تو اللہ پاک فرمانی، اصل بے عقل شما ات، آئی وتی آخرت آباد کت، آئی وتی قیامت آباد کت، آئی وتی مرگا چی بعد زندگی را شاندار کت۔ تو چی؟ تو وتی دنیا بچارنے خاطر آخرت تباہ کنگا، دنیا کامیاب کنگے واسطہ تو وتی آخرت برباد کنگا۔ تو اللہ پاک وت جواب دات کہ اللہ وت اشانی مسکرا گرگ، اللہ وت گوشاں مذاق گرگ، اللہ وت اشانی استہزاء کنگائیں اور اشانا سرکشی توکا ترقی دیگائیں۔ اینو عقلا چی کور انت، ایشانی عقل اندھا بنتا، ایشانی بالکل عقل نو کور انت۔ اور عقل کے اندھے بن گئے۔ تو چی فائدہ؟ ہچ فائدہ نہیں۔ أولئك الذين اشتروا الضلالة بالهدى، ہمے مردم کہ ایشاں بہا زو گمراہی ءَ را، پسند کو گمراہی ءَ را، سودا جا گمراہی ہدایت مقابلہ، نازاکیں ہدایت دا گمراہی زو۔ ہدایت ءَ را ختم کو، ہدایت ءَ را وتی دات و گمراہی قبول کت۔ تو ای مردم ءَ بہا کت، بہا زرت گمراہی ءَ را ہدایت دیما۔ اے چونیں بے عقلیں مردمے؟ سمجھتے نا؟ کہ مطلب اشیں کہ مثال دیگا ہوں، وتی کوچا بدے پر گاڑی واسطہ۔ سمجھتے نا؟ اے نو ہر کا حیران بی۔ مثلاً تو ہوش بکنے یک مردمے ءَ وتی شریں نوکیں یوٹونگیں کوچے داتا پر گاڑی ءَ۔ سمجھتے نا؟ تو حیران بے، یقین بکن تو حیران بے۔ جستی کن تو چوچیا کتا؟ تو چی زانے؟ اے یار نہ پٹرول لوٹی، نہ کہ ڈیزل لوٹی، نہ کہ دگہ ایشی ءَ را پرشت و پروشی چوشیں پیر، نہ ایشرا دگہ چوشیں خرچی۔ مطلب آئی سامان ہراب بی، برو چچکا سامان بگر، آئی تیل مردم ءَ را کشی۔ سمجھتے ہیں؟ آئی خرچ مردم ءَ را کشی، پمیشا من داتا ہر گاڑی دیما۔ تو پوری دنیا آئی ءَ را بیوقوف سمجھی، احمق سمجھی، نادان سمجھی، ہرچی سمجھی، سمجھی، صاف ظاہر ہے۔ نو اے مثال انگا بلے فٹ نہیں، ہدایت گمراہی دیما۔ ہر گاڑی انگا جیو ہر گاڑی کہ آئی سرا نندے ترا کم از کم جاگہ سرو کن۔ تئی پاد درنگ باں۔ کم از کم تو راغا ٹک ٹکی کنان کنے، ٹکاری کنے، ہر رو ترا جاگے با۔ بلے گمراہی ترا ہچ ہچ فائدہ نہ دنت۔ ہدایت مقابلہ گمراہی ترا ہچ نفع نہ دنت۔ أولئك الذين اشتروا الضلالة بالهدى، ہمے مردماں کہ ایشاں گمراہی مقابلہ، ہدایت مقابلہ گمراہی بہا زرتا۔ فما ربحت تجارتهم، ایشانی تجارت ایشان ہچ نفع نہ دنت۔ اے سودا ہچ فائدہ مندیں سودائی نہیں، ہچ نفع بخشیں سودائی نہیں۔ سمجھتے نا؟ ہچ ایشانا فائدہ نہ دنت۔ وما كانوا مهتدين، نہ ای وڑا ای راہ حاصل کننت، نہ ای وڑا ای حقیقت حاصل کننت۔ محمد عربی صلی اللہ علیہ وسلم دین مقابلہ، برو محمد اٹکی دینا قبول بکن۔ ای کجے عقل مندی؟ سمجھتے نا؟ پمیشا اللہ پاک فرمانی وقتی کہ شان گوشگ بی کہ ایمان بیارے صحابانی وڑا، گوشی آ وا، آ مطلب بے عقل بوتگا، ما کویا چو کت کنا۔ وقتی کہ شان گوشگ بی، ای گوشاں، ومن الناس من یقول آمنا باللہ، ما ایمان آورتا اللہ سرا و قیامت روچے سرا۔ تو اللہ سر ایمان ہمیشیں کہ تو وتی کلمہ توکا دگہ مطلب اشیں کہ مہدی شامل بکن، دگہ نور پاک شامل بکن، بری بگو مہدی مراد اللہ، بری بگو مہدی رسول اللہ، بری یک لفظ استعمال بکن۔ کجا قرآن لکھتا کہ وما انزل من بعدک؟ کجا قرآن لکھتا کہ وہ نبی ترا چی بعد دگہ شریعت کے مردمان بگو آئی سرا ایمان بیارت؟ کجا لکھتا؟ یا حدیث ہے تو کجا لکھتا؟ ہمیشہ آخری نبی ترا پیغام داں کہ منا چی بعد نبی کے یا نہیں۔ آخری نبی صاف پیغام دا کہ منا چی بعد دگہ نبی نہیں۔ وقتی کہ نبی نہیں، نو تو چونی نبی جوڑ کو تو چکے آئی ثواب لوٹے۔ تو شی صاف مانا ہمیں بو کہ تو وتی کوچ دا پر گاڑی ہے۔ سمجھتے نا؟ شی صاف مانا ہمیں بو۔ بالکل شی مطلب ہمیں درت۔ تو یعنی چونی عقل مندی تی، چونی سمجھی، چونی تی شعوری کہ اللہ آ چیز نگوشتا، راہ و رہبند نگوشتا، تو ہما راہ گتا پہ وتی واسطہ ثواب لوٹے چہ اللہ۔ تو یہ سکیں بلائیں مطلب غلطیں تئی یک سودائی۔ تو گوشے نا، ما وتارا ہمیں سودائے سر داری، نقصہ کے ردی۔ مطلب کجام مردم نقصان چست کن؟ تی جند۔ سمجھتے نا؟ بالکل تی جندار نقصان، کس سر دی نقص نہیں۔ تو اللہ پاک بہترین مثال ذریعہ سمجھائینگا تاکہ مردمانی سمجھ کار بکن۔ مثلهم كمثل الذي استوقد نارا۔ اشانی مثال ہما شخص مثالی کہ آسے روکی کت، شپ تہاریں جنگلا آسے روکی کو۔ فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون۔ پدا آس کہ روشن بو، روک بو، جمبور بو، برابر بو، تو اللہ پاک پدا ایشی روشنائی ختم کو، ای آسارا توس۔ نو روشنائیں جنگل ات، روشنائیں جاگہ ات، پدا تہار بو۔ وترکهم فی ظلمات لا یبصرون، پدا تہاری توکا کپت، ہچ نہ گندی۔ نو پدا تہاری توکا کپت۔ نو ایشانی مثال ہمیش انت۔ تو اللہ پاک فرمانی، یک مردمے کہ مثلاً منافقے، بظاہر کلمہ وانی، لیکن بظاہر گوشی بچا ما گوشگا لا الہ الا محمد رسول اللہ، ما نبی منی، لیکن پدا نبی ءَ چہ بعد مرزا غلام احمد قادیانی منوکیں، یا کہ نبی ءَ چہ بعد مطلب اشیں کہ محمد اڑکی یا دومی سیمی کسی باشد، ہر کس چاہے بی بی، حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ پدا ای منوکیں۔ تو در حقیقت تا ای ہما مردماں کہ شان دھوکہ وارتا۔ اللہ پاک فرمانی، ای ہما روکتگیں آسا چہ بعد تہاری توکا انت۔ ہما جو شریعت و دین حقیقت اشانی واسطہ آیا، روشنائیں آسے ات، آئی چہ بعد تست و ختم بو، نو اشانی واسطہ تہاری انت، نو ہچ نہ گندنت۔ نو ایشانی واسطہ اندھیرا انت، ایشانی واسطہ بالکل تہار انت۔ وجہ چی انت؟ وجہ اش انت، صم بکم عمی فهم لا یرجعون۔ اے کراں، اے گنگاں، اے کوراں، نو اے راہ نہ گنداں، نو میم نہ کننت۔ ای نو یعنی کہ کر و گنگ و کور انت۔ ای وڑیں مردمے کہ کر و گنگ و کور بہ بی، نو راہ کتا گار۔ سمجھتے نا؟ نو ای وڑیں مردم مطلب اشیں کہ پدا لوگا واتر بکن، وتی وڑا سک گران انت۔ نو ای وڑیں مردمارا وقتی کہ ہدایت راہ رسیت، گپ گوشا سر بی، اگر ملوٹی ہدایت توکا آگا، تو بزاں حقیقت تا اشی وتی سجی راہ بند کتا۔ اگر بلوٹیت کہ بھائی من گاروں، بیائے منی دستا بگرے منا ببرے، بیائے منا دستا بگرے کشے ببرے کہ من راہ گار کتا، گڑا ای وڑیں مردم ہدایت حاصل کنت۔ نو وقتے کہ یک مردم گوشی نا، ما وتی وڑا شر ہوں، عیسیٰ وتی دینا و موسیٰ وتی دینا، سمجھتے نا، ما وتی دینا شر ہوں، گڑا بزاں برباد ہے۔ چہ حضرت عیسیٰ علیہ السلام وتی دورا وتی دینا کامیاب بیتا، موسیٰ علیہ السلام وتی دورا وتی دینا کامیاب بیتا۔ دوئینانی دین برحق انت، دوئیں یعنی کہ نبی برحق انت، دوئینانی شریعت برحق انت۔ لیکن اسلام آگا چہ بعد نو کسی اگر موسیٰ دین سرا انت، بھی آ کافری، اگر نو مروچی کسی عیسیٰ دین سرا انت، آ بھی کافری۔ اہل کتابی ہم عزت ہستی، بلے شی کہ آئی ٹکانہ ہمیشہ جہنم، چیا کہ نو آ شریعت سرا عمل کنگے اجازت تر نیست۔ حضرت موسیٰ بھی گپ جتا، حضرت عیسیٰ بھی گپ جتا کہ منا چہ بعد نبی کیت، شمارا ہمائی نیمگا روگی۔ اللہ رسول حدیث موجود ہیں، اگر موسیٰ مروچی زندگ بوتیں، آئی منی اتباع کتگت۔ مروچی موسیٰ جند زندگ بوتیں، آرا دگہ چارہ نیستا بغیر منی اتباع کنگا۔ تو بالکل حضرت عیسیٰ بی بی، حضرت موسیٰ بی بی، حضرت عیسیٰ قرب قیامت تک کیت امام مہدی گوما۔ اصل مہدی انگا نیتکا، ای درو مخلوق آج تک جو رد کپتگاں بیچارہ، ای درو رد کپوک انت۔ اصل مہدی کہ کیت گڑا حضرت عیسیٰ گوما آئی دور بیت۔ تو حضرت عیسیٰ کیت، حضرت محمد صلی اللہ علیہ وسلم منوک بی۔ ہمیں شریعت، ہمیں قرآن، ہمیں دین آرا پرچار کند، ہمیں دین آ پینائیں۔ نبی صرف ہم یکیں گپ اشانی بس گوشا کپتا کہ مہدی کیت۔ بس ہمیں گپارا چتا زرتا و پہ وتا مہدی بھی آورتا۔ مہدی جو نشانی ہم بالکل آئی توکا نہیں انت۔ مہدی مستریں نشانی ہمیشیں کہ آئی دور حضرت عیسیٰ علیہ السلام کے مستریں نشانی۔ باقی تو درسیں گپاں یلہ دے۔ باقی سجیں گپاں یک کرکاں۔ مستریں نشانی ہمیشیں آئی دور حضرت عیسیٰ علیہ السلام کے۔ کجی حضرت عیسیٰ علیہ السلام؟ وقتی کہ مہدی کیت، حضرت عیسیٰ کیت، جہاد بیت، امن امان بیت، برکات بیت۔ اور دنیا توکا انچیں یک برکتی بی کہ مخلوق زکات زوروک پش نہ کپیت، چچو فراوانی بیت، بالکل امن و امان صورتحال بیت۔ کجی؟ تو مستریں نشانی وقتی کہ جب تک یک مہدی دورا حضرت عیسیٰ علیہ السلام نہ، آ مہدی قابل قبول نہ انت، چیا کہ اللہ رسول آئی نشانی ہمیں بیان فرمائنتا کہ ہمائی دورا حضرت عیسیٰ علیہ السلام کے دوئیں مل کر جہاد کنن۔ تو چدو مستریں نشانی دے چی لوٹے؟ واجہ فرمائے، آئی نام منی نام بی محمد بی، آئی پتے نام عبداللہ بی، منی پتے نام، آئی ماتے نام آمنہ بی۔ سمجھتے نا؟ یہ ورکات کا آئی نام، سمجھتے نا؟ ماتی نام دگہ، پتی نام دگہ، بس صرف پہ زور نام لچینتگ، ایشی نام محمد بوتا۔ سمجھتے نا؟ لہذا نام نور پاک نور محمد۔ سمجھتے نا؟ ہو، یک انسانی بیت، مات و پتی چکی بیت، ای بری گوشن کہ مطلب اشیں کہ اللہ نورا چی اتکا، بری گوشن اللہ جند بوتا، پر یک گپی جنا۔ سمجھتے؟ چا دروگا روا، مطلب یہ استقامت نہ بی نا، بری یک گپی، بری یک وڑی کنا۔ تو یعنی کئے را تو نقصان دیئے؟ وتی بیچارگیں عوام، وتی بیچارگیں منوک، ای بیچارگانی بھی زندگی تباہ۔ سمجھتے نا؟ ای وت مستر زانن کہ ما غلط ہاں، لیکن ہر زر رسی، مال رسی، پیسہ رسی، پس و گوک رسی، آئی عزتیں، شہرتیں، چون نزان کہ اگر ما مسلمان بہ بی، ای مخلوق منی عزت پدا بھی کن۔ ایشان کہ تو مسلمان کنے، انچو کہ تو مرچی عزت دار ہے، پدا گیشتر تی عزت بھی، لیکن ہر ترسی پدا منا کجا کے جستو کن۔ اے کہ مسلمان بہ پدا منی نیمگا چون کاینت؟ تو مسلمان ببو تی نیمگا کاینت۔ نو اے نو لوٹاں کہ بس اشان مامی کار سر بدار۔ چہ ہمیں فائدہ ہے۔ نو ترا فائدہ ہے، بلے قوم ستیاناس۔ ترا ونگا زری رسی۔ سمجھا کہ تی کہ ترا کچھ مالی فائدہ ہے، بلے بیچارہ گر ہیچ فائدہ نہیں۔ اے جو تی منوکیں جنگلا کپتا بیچارہ دار چت بہا کا، اشرا ہیچ فائدہ نہیں۔ اے کہ تو روے دبئی مسقط ء بیچارگانا چندہ گرے اور بری تو یک نامی سر اشان زر گرے، اے بیچارگانا ہیچ فائدہ نہیں۔ ایشانی دنیا و آخرت برباد، یقین بھی۔ تو اللہ پاک فرمائنگائیں، اے مثال بسمجھت، تہاری چی بعد، روشنائی چی بعد شما سا تہاری۔ اولا شما پت پیرک دین سراتاں، اسلام سراتاں، نو شما تہاری توکا ہے۔ لہذا اے تہاری تو مننے نہ مننے کہ تو تہارے، چہ اللہ ء گپ برحقیں گپ۔ صم بکم عمی فهم لا یرجعون۔ اے کراں، اے گنگ، اے کراں گنگاں اور ہمیں پیما مطلب اشیں کہ اے کوراں، اے نو پہ راہ نہ بنت و راہ نیان۔ مطلب اشیں کہ اے پہ ضد و حسد سرا وتارا اشان داشتہ۔ ہاں، آ کہ کر و کور و گنگ نہ بی، چمپچ بی، گوشداری، گپ و جاں، تحقیقاں، بحث کاں، گوشداری مردمے گپا، حقیقت چارگے کوشش کاں، حق تلاش کاں، راہ کیت۔ یکی کہ پوری سسٹم جام کتا آنو چی، ڈولا بجاں ہوش نہ کاں۔ آ گوشی بھئی گپ گوش مدارے، بحث مکنے، نو یہ مردم کو شر ہو۔ تو اللہ پاک ء اے مثال ذریعہ چی فل سمجھائینت کہ اے مردم شر نہ بنت۔ او کصیب من السماء، یا کہ مثال بزور ہما شپ کہ آسمان ء ہور بہ بیت، فیہ ظلمات و رعد و برق، آ شپ تہار بہ بیت، آ شپارا گرند و گروک مان بہ بیت۔ یجعلون اصابعهم فی آذانهم من الصواعق حذر الموت، نو مردم مخلوق وتی لنککاں گوشا بکننت۔ سمجھتے نا، چمی توارا گرندے، چمی کٹک توارا چی کہ منا موت میں تو سر مبی، ممیری، منا گرندی مکشی، منا گرندی یعنی کہ ختم مکن۔ واللہ محیط بالکافرین، اللہ کافرانا احاطہ کتا، گھیراؤ کتا۔ یعنی اگر گرندی چودا بسی دی پرتئی لگگا پد لنککانی گوشا کنگا تو بچے، لنکو کجام ترا بچاؤ کتو کن؟ نو مخلوق چون کن، بس لنککاں گوشا کن کہ بزاں ما چہ موتا چی ببچی۔ آ گرندی کہ تی ناما بی، گڑا ترا لنکک نہ بچاری بی۔ تو اللہ پاک فرمائنگائیں، اشی مثال ہمیشیں کہ ہما شپ کہ ہورے شپ بہ بی، تہار انت، نو گرند و گروک انت، نو لنککاں کا گوشا کہ من چہ موتا ببچی، لیکن اللہ کافران احاطہ کتا، گھیراؤ کتا، آ کجا بچی؟ اگر اللہ تک ملوٹی، کجا بچی؟ اللہ لوٹی دے گپیاں بچاری نہیں، باقی پہ لنککے گوشا کنگا نہ بچی۔ یکاد البرق یخطف ابصارهم، قریب کہ ہمیں گروکے لگی، شری چماں پچ بگی۔ انچیں روشنائیں گروکے تو شری چماں پچ بگی۔ تو شا پورا چم شتاں ہوا۔ انچیں روشنائیں گروک۔ كلما أضاء لهم مشوا فيه، وقتی کہ گروک روشنا کر روگا لگی۔ وإذا أظلم عليهم قاموا، وقتی کہ گروک ختم بی، تہار بی نو اوشتی۔ گروک بی رو، تہار بی اوشتی۔ روشنا بی رو، تہار بی اوشتی۔ نو ای پیم شکاری۔ ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم۔ اگر اللہ بلوٹی بباتی گوشم بی تی چمم بی، انچیں گرندی بلگی تی گوش کر، اور انچیں یک روشنائی یک سکیں بکن کہ تی چمم بی ختم بکن۔ إن الله على كل شيء قدير، بے شک اللہ ہر چیز را قادر۔ اینو ہما مردمانی مثالے کہ وتی فائدہ واسطہ گون انگو۔ گندی کہ فائدہ ای است، مال غنیمت ملگائیں، روشنائی استیں، گون انگو۔ پدا وقتی گندی کہ نو جنگ نی، چیز نی، نو عبادت کنگیاں، نو مطلب ترابی جنگی، نماز کنگی، نہ کہ دگہ مطلب اشی کہ محنت کنگیاں، ٹریننگ کنگیاں، نو گون نہ انگو، نو اشتاتا۔ سمجھتے نا؟ نہیں کپا، نہ کپا۔ مذبذبین بین ذلک، لا إلی ہؤلاء ولا إلی ہؤلاء، ای پیما یعنی شنی زندگی۔ تو یعنی وتی مفاد واسطہ گون انگو، فائدہ واسطہ گون انگو، روشنائی کہ بی روگ لگی، تار کہ بی اوشتی۔ تو ای وڑی مردم مطلب اشی کہ چیچو قدم تی گو کے گو، یا تر کجام فائدہ دے؟ تو اللہ پاک کافر و منافقانی یعنی مثال ذریعہ بی سمجھائینگائیں کہ ای مردم ای غلط انت، ای مطلب اشیں کہ یک جماعت توکا باں جماعتا را بی نقصان دیا۔ تو مقصد ای گپانی ہمیشیں کہ ای وڑ مکنت۔ ای نہیں کہ پہ لنککے گوشا کنگا چی مردم موتا چی بچی، یا کہ مطلب اشیں کہ پہ مطلب اشیں کہ مفاد خاطرا انسان چیچو وقت تک زندگی کنت۔ کب تک یعنی کہ تو صرف وتی فائدہ واسطہ گون بو، یا کہ تو گندے اسلام ترقی کنگا ہیں تو نو خوشحالی ہیں تو لہذا بیا توکا بکپ اور مصیبت ٹیما گار ہے تو ای وڑ و نبی صاحب ظاہر۔ تو دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا چہ مومنیں، متقیں، پرہیزگاریں مسلماناں چی بکن، اللہ چہ منافقی چی، چہ کفرا چی، چہ ہر وڑی چیزی چی کہ اللہ مطلب اشیں کہ ناراضگی سبب اللہ مارا نجات بدنت۔ و مروچیگیں درس خاص کر اگر یک ذگری را عقل ما اگر یہ درس گوش بداری، واللہ زانت کہ تئی کلمہ جدائیں، تئی نماز نہیں، تئی کرا تئی طریقہ جدائیں۔ تو یک چوگانی سرا کپتگے، تو یک کوہ مرادی سرا کپتگے، تو مقام محمود بھی تربتا کتا۔ تئی حتیٰ کہ عید پس بھی بغیر نمازا روچ کے در کیتے کشگ بیتے، تئی ہر طریقہ اسلام چی ڈن نہیں۔ سمجھتے نا؟ تو لہذا کم سوچ بکن، فکر بکن، وتی شعور استعمال بکن، چو مبی کہ تئی موت واقع بی تو پدا تو گوشے کہ اللہ نو منا دنیا را دے، نو من شر۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. آمين. یا اللہ، یا پروردگار، ہمیں قبول منظور فرما۔ آمين. یا اللہ، مدارس آباد کامیاب فرما۔ آمين. یا